السلام عليڪم دوستو، محبتن ڊراما سيريل محبتن جو ماڳ، محبتن جو ماڳ دوستو ڊراما تمام بهترين ڊرامو آهي، تمام سٺو ڊرامو آهي۔ هن ڊرامي ۾ سٺا سٺا اداڪار به آهن۔ هن ڊرامي ۾ جهيڙي فساد جي ڪا ڳالهه ئي ناهي۔ هي ڊرامو تمام بهترين آهي۔ هن ۾ تمام اداڪار جيڪي به آهن سي پاڻ ۾ محبتون پيار ونڊيندا رهن ٿا۔ هي تمام بهترين ڊرامو آهي ۽ هن ڊرامي ۾ جهيڙي فساد جي ته ڪا ڳالهه ئي ناهي۔ تمام سٺو ڊرامو آهي۔ هن ڊرامي ۾ رئيس ڪمال خان جيڪو زهر زندگي وارو رئيس ڪمال خان آهي، ان کي آفيسر جو ڪريڪٽر مليل آهي، جيڪو منجيريء جو دوست آهي ۽ ٻهراڙيء ۾ اچي ويو آهي، جيڪو منجيريء سان گڏ آهي ۽ منجيريء جو دوست آهي۔ هي ڊرامو تمام سٺو آهي۔ هي ڊرامو مان به ڏسندو آهيان ۽ هن جي روز نئين قسط ڏسندو آهيان ۽ توهان به ڏسو، هي تمام بهترين ڊرامو آهي۔